غخ مبارک الله خی جلوه دا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا پیور کاری کلی دا کپڑی دا مور بی بی حضرت یشینا مور بی بی حضرت یشینا دلا سستر پروزی ددینا پزما کالا سوہی پور کی پنی زارا دا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا مور پا تیارو کے لاس وہی مسکی شو احمد عربی مسکی شو احمد عربی یک دم رنا کرتا رازی مور خیرالی کی مدینہ منور دا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا حیرانا ام المؤمنین پن مرد دی رغی یقینا پن مرد دی رغی یقینا پرمائی دوست درب متینا ببین مرنو دی دا زما دغا شغل دا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا مدینہ منورہ کی حضرت آرام کبھی روزہ کے حضرت آرام کبھی روزہ کے داعش مرپا حجرہ کے خوشبو خواری کی دارق بایا و مرلدا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا رسول اللہ حسین جمیل دے علی محبوب درب جلیل دے علی محبوب درب جلیل دے ډېر خوښه د حضرت جبرائیل دی حوض کوثر یې په قیامت کې لوی تحفه ده ماخام تورا تیار دا رنا رزي کوټې ته ماخام تورا تیار دا رنا رزي کوټې ته دا تفاسیرو حوالی دی او تزرعی معجزې دی اتا زرعی معجزی دی قجور خزد مدینی دی قجور خزد مدینی دی زیڑا او سرا تورا پیکا خوگا عجوہ دا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا زر قربان شمد پاک اللانا بیاد نبی آخر زمانا بیاد نبی آخر زمانا لوگے پیدا شمدا قرآنا لوگے پیدا شمدا قرآنا دنی ستو والگولا پروخان پیسینا دا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا غخ مبارک یہ اللہ خی جلوہ دا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا ماخام تورا تیار دا رنا رزی کوٹی تا